جنہاں رب نال لائی ہے، کلمے دی عزت کیتی ہے، پاݨی دے کے کلمے دے شجر نوں جنہاں آباد فرمایا ہے۔ مسلمانو، اللہ نے انہاں دیاں مزاراں آباد فرما دتیاں نے۔ اللہ نے انہاں دیاں قبراں تے قرآن پڑھاݨا اپݨے ذمہ کرم تے لے لیا ہے۔ اڄ کوئی سکے ماں باپ دی قبراں تے قرآن نہیں پڑھدا۔ داتا صاحب 24 گھنٹے مسلمانو، اولاد وی کوئی نہیں، مخلوق پئی قرآن پڑھدی۔ توجہ کیجیے حضرات، بندہ کسے نوں منے نا تاں چڄ دا منے۔ حقیقت گل۔ بے چڄے منݨ نالوں نہ منݨ بہتر۔ شیطان دا منݨ بے چڄا ہے۔ اللہ آکھیا، میرے آدم نوں سجدہ کر، اس آکھیا، تینوں کر۔ اونوں نہیں کر۔ اے کیا منݨ ہے؟ جس صرف اے سمجھیا بھئی سجدہ کرنا عبادت ہے، اس بے وقوف نوں اے نہ رہی بھئی اللہ دا حکم مننا عبادت ہے، اے چڄ دا منݨ ہے۔ سمجھ آئی؟ اسی صحابہ کرام نال، مولا کائنات نال محبت کریے تے انہاں دی ہک ہی نہ منیے تاں بے چڄا منݨ ہویا نا۔ ہاں؟ توجہ کی۔ حضرات گرامی، ساݙا منݨ کتنا خوبصورت ہے۔ لوکاں کربلا وچ امام عالی مقام نوں بے بس بݨا کے پیش کیتا، مجبور بݨا کے پیش کیتا، بے بس بݨا کے پیش کیتا، اسی اس رنگ وچ پیش نہیں کیتا۔ خدا دی قسم ہے لوکو، ساݙا اے ایمان ہے، اگر امام چاہوے نا، کربلا وچ دریائے فرات دا پاݨی امام دے قدماں دا طواف کرے ہا۔ اللہ نے امام نوں اینی طاقت عطا فرمائی آئی، لیکن مسئلہ اے آئی کہ طاقت ہوندیاں زور نہ لایا، او بیٹھے من رضائیں۔ لوگوں کو یہ پتہ ہی نہیں کہ رضا کیا ہوتی ہے اور مجبوری کیا ہوتی ہے۔ لوکاں کربلا وچ امام دا پیاسا رہݨا، او امام دی مجبوری بݨا لیا۔ انہاں اے نہیں سمجھیا امام دی رضا آئی۔ گل سمجھ آئی ہے؟ ایہو تاں میں عرض کر رہا نا کہ چڄ دا منݨ ہی جݙاں نہ ہووے تاں مڑ ایویں ہوندا ہے۔ میاں محمد صاحب آہدن، طاقت ہوندیاں زور نہ لایا، او بیٹھے من رضائیں، پاݨی باجھ پیاسے ٹر ڳئے دین دنیا دے سائیں۔